عدناس بعبالة لمسنا دنقل أنا حري فدأهم خيبوا أن التحكر السعدني تراخيو مصابل كوسدنيو سبات أمشور دنقلنا زبلكم اندحر تأمنو خوينا اندحر سلامات فتواتن كوراتن نا چانالي تخاتاتلتي بيتسب كميل لكم ليكم تانا سلام صبق للهو سلامكم بزحسنا ترف يللي بيتسب لكم كا لايك سبسكرايب غير بيتسبكم متفاعكم ما يفلين خورات حواتي لايك سبسكرايب لغوركم ايز خبرتنا لكم تستوعوا لهم ازي المسكن اخاتم لعل كبر لعل فقر لني ثانكيو كم مسكانا لعك من نغير يلينا يغني لي كلكم فوتي نلما انت مدريكا كم تمتو الرحمو كم ترأس الرحمو بزعالي لنا أليكسنا بيت خوينو كم أول مالتيو كم تنايل ولا زكاج خو بيديرلو كران تخاتاتل أنحتكم سايخون بزينا سب سرح لهون النايبان مار لنا والسعودي مبيس عاد ناس بعبالة لمسنا دنقل لا قطنا تحقدين هره أنا حري فدأهم خيبوا أن التحكر السعدني التعويد السقا قبل وين نقول أنا سايتو قعد لها يا هاي لنا تصبح واس عويدة طراي لا خير عويدة طراي هم بيالله إنها كتو قول دليت حسات قول صار دليت ترديك وانتز فاي قبر مالت صراحة سي عدنا أي لخبيد مغنياتو صحيح له كدان بير كم حتقابل له جاركان شاكين كم تقالو كم أول أخلت شاكين كان دام تحن الله كوتاس عدنا نجر وزحنا جرينا يا جن بنتعنت يو ناعل خامخانو انت تكبرها ونتعنت نيكا نفاسو تأيرو بعلو أخليو كأول وكحلنا خاقصنيو خاولة أول حمكة تدكسيها أول تهكيك أول دبركة تعرفيها أفتقد صرحة الكعب بدقي الكعب صرحة يا خانا أي تمثل بزح أي تستمثلي مبرنا عند ناس رح يخبري هونينا كأولو زي تقدر كم تأخذ تقدر كطوط أو شعر الأجاركا ها أو ماي جاد يو زرو بتي ولا تيموت كعرفتي اللي جايس تيموت كعرفتي اللي هو كله افتيكونا تيموت كعرفتي اللي جن عدنا ولا تحنتي كل جزء ولا بصراحة كنسي تحنت سنبتك بيت كريستيان كده كاسي مكاتمسكني لك توعلو سي هاي متزي هاي تقلنا حنت قال نستيتي اتزعبه هي نبع البيتا كتبو تخلسي انتايو إلا تتحاتوكم انتاي لكم مملسكم بزحات سبات أمشور دنقلنا زبلكم تملسو فلتي أدلاي جن كاو زعب بنجارات جن ألو نبو تحت دك تبعتي تقد سمالتي السخاء أمنت كخون خالي أخبرت كخون خالي فقر كخون خالي مشم كاب سبنا بسبب فلالي جن حنتي قالن ستيتي نوع البيتا اندحر تأمنو خوينا اندحر تفكر خوينا اندحر كبرات قلص قلو خوينا مالت تخبرو اندحر خوينا كما تسخلو كذا ويلكم تبلو اندحر خوينا لبا اندحر هيباتو إذا سوزي نعا كفكرا كأمنا كحالي الله دليا نقر كقبر الله بزح شكرني مالتيو مخنياتو أميناتو سلزالله أخبيراتو سلزالله أفكيراتو سلزالله فقرا بقبر تقلص قلو اندحر خوينا أخبرتها بقلص اندحر تقلص قلو خوينا كم سب آيا اند أخبرتون اند تأززتون حوي اند ولتو اندحر تنبر خوينا كابز العب نقر هياب نحدو ود تبعتي منم يلن سلازي منالباش تندق نستيو أو حدار دلخن سبعان اندحر لخن نبع البيتكن أخبرو يخن عبي هيابي نبع البيتكن فقرهن قلص علو بقبري فقرهن قلص علو كمون اتم دق تبعتيون ازخن قبر لني قبعيو اندحر اسخاتكن كم غيركنا لهم اتم دق تبعتيون قبر مرسناتو كهو خنيم ملو بملو كفكر خنيم كحاليل خنيم ككانا خنيم كخبر خنيم السخاء كموت قبر الله يقبع كاي كوات رح كتصبد يكون كاسي السخاوم كتخبرا كتفكرا كتكانا خنا اتي سوائن قوالن ستيتد قبر الله نقر كتقبر الله يقبعي حاليوت اندات حلالخا يحدر اندات خوابر كاي حوي حفتي اندات وهال كاي كوم تجيرنا خا نتحدر تصبق خدرناي لعلو كل خا اغزابير حق زنا او حدرنا ثانك يو بروح معلتي أمين بروح سناي معلتي يا بزعلي لنا عليك كم ترأس رحمو كبير فكرة فترو كبير بأستفاد بزولا رستي يا كبير نجر كم زفتر فلوس يوم هنياتو أليكس اللي خدوا له كايدا يا ريحمو صبوا أيقوني أو الحلفة هاي يا أنا لا أخذ حرز ما يسد حزي كرت عليه لك وينا كلوي الكبرني لو وسينو تشكينا خم خدا كلنا رينا إننا يا كوسن كتشكنون زي دلو نجارات بزح نجاريات تزاريوا ليل مالتي مهنياتو
ያው ሳሒምዋ ተበዲላ ውሽጣ ቆሲላ ስለዝኾነት እያ ግን ውሽጣ ኋላ ቆሲልካ ገለስ ማንም ኣይርድአልካይ ፅቡቅ ኣይኮነ ዝነበረቶ ኩነታት እሳ እውን ትዛረቡ ዝነበረት ናይ ኣልክስ ኩነታት ፅቡቅ ከም ዘየለ ያው እናተረዳእና ሃለወሲ ደኺምዋ ይመስለኒ ስለዚ ክትምልሶ ተገባኣ መሊሳ ግን ያው ኣባሪራቶ እያ ማለት እዩ እና ክተባርር ይግባእ ምክንያት ሓደ ግዜሲ ብጥዕንኡ ዲኸ ኢልካ ምሕሳብ የድለየና ያው ክትሕዝቦ ነይርዋ ክተባርር ነይራ ይቅርታ ክብላ ተሎ ይቅርታ ክትቅበል ነይርዋ ተጎንባሕ ምናምን ልብል ኣየድሊ ነይሩ ያው ከም ትረኽሞ ሎማዓንቲ ነጉና እንትና መፅኦም ኣብ ገዛ ያው ዝነበሮ ተካያዳ ክፅቡቅ ከም ዘይኮነ ሓቢሮሞ እዮም ኣነ ብጣዕሚ ደስ ኢሉኒ ምክንያቱ 2-3 ግዜ ሰሪሑ ነይረ ፅቡቅ ከም ዘየላ ሌሊ ትኸደላ ኣካይዳ ያው ልጥፋት ልንዕቀት ከምኡ እውን ከም ትህሊ ክልተመልኦ ኢና ንዑ ከዓ ነገር ተደሪቡ ምስ ዘለዎ ኩነታት ወፂ ጠፍእ ማለት እዩ እሳትም ግን ደስ ልብል ሓሳብ ለምፅዎ በቃ ገዝኡ ክምለስ ኣለዎ ገዝኡ ምስ ተመለሰ ብድሕሪ ግን በቃ ለለዎ ኩነታት ብስሩ ብጥዕንኡ እንዲ ምዃኑስ የጠራጥር እዩ ስለዚ ላማንጨረት ክኸድ እኒኦ በቃ ትሬት ጌርካስ ክምለስ እኒኦና ድሕሪ ይቅርታ ኢኻ ኩሉ ነገር ክርአ ዝኽእል ኢሎም ያው ፅቡቅ ደስ ዝብል ሓሳብ ሂቦም ኣለዉ ከምኡ እውን ያው ኣብ መንጎኣትዮም ሰላም ከም ዝፍጠር ከም መዕርክቲ መጠን ያው ግቦኦም ክገብሩ ከም ዝኾኑ ግቦኦም ክምንክሩ ከም ዝኾኑ ያው ተስፋ ሂቦማ ኣጆኺ እናለና ኣብ ጎና ንሕግዘክ ኢና ሕዚ እውን ክደኽመኪ የብሉ ያው ናበልዋ እዮም እሳ እውን ያው ምስኡ ክትነብር ዕላምኣ ክስካዕ መወዳእታ ካብ መጀመርያ እስካዕ መወሰዳእታ ምስኡ ክትቅፅል ስለትደሊ ያው ትለኸየዶቶ ኣካያዳ በቂ ከም ዘይኮነ ሕዚ እውን ስራኣ ዓጢቓ ሰብኣያ ሓዳራ ናብ ገዝኡ ንምምላስ ጉዕዞ ከም ትኸይድ ያው ከምኡን ክርኤላ ኣላ መመንካር ዘይኮነ ከም ትገብሮ እውን በዓልቲ ምልእ ተስፋ እየ ርግጠኛ እየ ማለት እዩ ያው ከም ትረኽሞ ግን ርግጠኛ እየ ያው ናብ ቤትና ኣሌክስ ከይዶም ያው ክኸዱ እዮም ግን ከም ለይቕበልዎም ውፅለይ ከም ዝብልዎም ቤት እውን ውፅለይላ ከም ተባረሮም ፍሉጥ እዩ ናይ ኣተመሓሰብ ኣይቕበሉ ምክንያቱ ኣሌክስ ምሳኺ እዮም እኒአው ደገፍቲ እዮም ዕረኽቲ እዮም ላዋላ ነይሩ እዩ ዝሓለፈ ሊሊ እሳ እውን ዕረኽተይ ኩሉ ቤተሰብ ርሒቑኒ ስለትብል ነበረት ቤቲ ኣይቕበልዎም ከዳናግፅዎም እዮም ነገር ግን ብዘለዎም ግን በቃ ለመምላስ ለሓደሮም ክምለሱ ግን ከም ዝፅዕሩ ያው በዓልቲ ምልእ ተስፋ እየ ማለት እዩ ያው ኣሌክስ ያው ምስ ቤት ተኸምለሎ ያው ፍሉጥ እዩ እዚ ምንም ሕቶ ለድልየ ነገር ይኾነ ለቤት እውን ከም ሊሆኑ ከም ዝረኽቧና ከነጋግርዋ ከም ዝደልዩ ለኣሌክስ እውን ከነጋግርዎ ከም ዝደልዩ ያው ኩለና ንፈልጥ ኢናና ነገር ግን ያው ከቢድ ችግር ከም ዝፍጠር ከቢድ ባእሲ ከም ዝፍጠር እዚ ፍሉጥ እዩ ብዙሕ ግዜ ክወስድ እዩ ከምኡ እውን ውፅልና ውፅለይ ኢላ ከም ትባረም ቤቲ ያው ፍሉጥ እዩ ካብ ሂወትና ውፅለይ ሂወትኩም ኣብ ሂወት ናይ ተእቶ ኣየድልየኩም ኢላ ካብ ገዛ ከም ተባረም ያው ፍሉጥ ግን ብልኻልዎ መጠን ያው መሞንካሪ ማለት እዩ እስካዕ ልሳኻዕ ድረኽ ደኺሙና ተይበልካ ልትልደለኻዮ ሓሳብ ልትልደለኻዮ ዕላማ እስካዕ ምስኻዕ ማለት እስካዕ ልሳኻዕ ያው መጓዓዚ ማለት እዩ ክቡራትን ፍትዋትን ናይ ቻናል ተኸታተልቲ ያው ናይ ልምዓት መደይ እዚ መስል ነይሩ እስካዛ ሰዓት ሓቢርኩም ምሳይ ስለፀናኹም ኣዝየ ለመስኪን ይቐኒየለይ የኽብረለይ ናይ ልምዓት ናይ ሊልና ኣሌክስ ድራማና እዚ መስል ነይሩ ማለት እዩ ያው ፈቲሕሞም ትኾኑ በዓልቲ ምልእ ተስፋ እየ እንድሕር ዘይፈቲሕሞ ከሻዓ ናይ በዓልትና ስራሕቲ ፅቡቅ ስራሕቲ ዘልኩም ክስካዕ ዝመፅእ በዓልቲ ተፀበየኒ ከምቲ ናይ ልምድ ማለት እዩ ባይ ቻዋት ብሮክና ሰናይ ቅና